السلام عليكم. بونجور تو الموند. كيف ما وعدتكم اليوم غادي نعطيكم الوصفه ديال خبز التوست او الخبز الابيض اللي استعملته في وصفه الكروك كيك. Alors comme promis, aujourd'hui je vous donne la recette du pain de mie que j'ai utilisé pour mon croque cake. بطبيعه الحال انا فايت لي وسبق لي شاركت معكم الوصفه ديال واحد الخبز التوست او الخبز الابيض اللي مصاوب القمح الكامل وبالشوفان. غنخلي لكم الرابط ديالو في صندوق الوصف. Donc j'ai déjà préparé avec vous un pain de mie à la farine complète et au flocon d'avoine. Je vais vous laisser le lien de la recette dans la description. باش نوجدوا هاد خبز التوست غنحتاجوا 500 غرام من الدقيق الابيض او العادي، 6 غرام من خميره الخبز حبيبات، 150 ملل من الماء الدافي، 150 ملل من الحليب الدافي، 20 غرام من السكر، 7 غرام من الملح و50 غرام من الزبده اللينه. Donc pour préparer notre pain de mie, on va avoir besoin de 500 g de farine, 6 g de levure sèche de boulanger, 150 ml d'eau tiède, 150 ml de lait tiède, 20 g de sucre, 7 g de sel et 50 g de beurre mou. هاد المقادير اللي عطاتكم تتصلح لواحد المول او الاناء اللي غنطيبوا فيه كيكون الطول ديالو 25 سنتيمتر على 20 سنتيمتر في الارتفاع. Donc ces mesures que je vous ai données, c'est pour un moule en fait à pain de mie de 25 cm de long et de 20 cm de hauteur. اول حاجه كناخذوا البول ديال العجان ديالنا وكنديروا فيه الخميره ديال الخبز حبيبات، كنزيدوا عليها السكر وكنزيدوا عليها الحليب الدافئ، كنخلطوا وكنخليو هذا الخليط يتفاعل. Donc première des choses, on va prendre le bol de notre pétrin, on va y mettre la levure sèche de boulanger, le lait tiède et le sucre et on va laisser la levure s'activer. من بعد تقريبا واحد 10 دقائق كنضيفوا الماء دافي، كنضيفوا الدقيق، كنضيفوا الملح. Après 10 minutes à peu près, on va ajouter l'eau tiède, on va ajouter la farine et le sel. وغادي نخليو هاد العجين ديالنا يتعجن مزيان. Et on va pétrir notre pâte. من بعد مرور واحد 10 دقائق تقريبا غنبداو نضيفوا الزبده طريف بطريف شويه بشويه ونخليوه يزيد مازال يتدلك العجين ديالنا. Après une dizaine de minutes, on va ajouter le beurre petit à petit. On va laisser encore pétrir un petit moment. من بعد ما تدلك العجين ديالنا مزيان وحصلنا على واحد العجين اللي هو رطب وكيلتصق نوعا ما من الايادين، غادي نغطيوه في البول ديالنا بواحد المنديل اولا بالفيلم اليمونتير وغادي نخليوه يختمر حتى يتضاعف الحجم ديالو. Après que notre pâte soit bien pétrie, on va en fait avoir une pâte molle et qui colle un petit peu au doigt. On va la laisser reposer et doubler de volume dans le bol. من بعد غادي ناخذوا هاد العجين ديالنا وغادي نخويوه من الهواء اللي فيه وغادي نشكلوه على شكل بودان طويل ونحطوه في الاناء او المول اللي غنطيبوه فيه. Ensuite, on va dégazer notre pâte et on va la former un boudin qu'on va mettre dans le moule spécial pain de mie. غادي المول ديالنا ما نغطيوش اولا ما نسدوهش كله. بطبيعه الحال المول ما نساوش اننا خصنا ندهنوه بالزبده او الزيت، وإلا كنتو خفتوا ان المول يلصق لكم الاحسن استعملوا ورق الطبخ. وغندخلوا هاد العجين ديالنا في وسط المول وما غنغطيوش اولا ما غنسدوش المول كامل، غنخليو فيه واحد ثلث مفتوح باش نراقبوا العجين ديالنا، لان خصو ما يخمرش ما يفوتش ثلثين ديال المول. Donc en fait quand on va mettre notre pâte dans le moule qui doit être bien sûr beurré, sinon on peut utiliser aussi du papier cuisson. On va pas fermer notre moule, on va le laisser entrouvert jusqu'au tiers pour
vérifier si la pâte a bien gonflé ou non. Et la pâte doit gonfler mais ne pas dépasser les 2/3 du moule. ملي غتوصل لاباط ديالنا او العجين ديالنا في الثلثين ديال المول، غادي نشعلوا الفران ونسخنوه على درجه حراره مرتفعه 220 درجه. Donc quand la pâte atteint les 2/3 de notre moule, on va préchauffer notre four à 220 degrés à une température très forte. وملي سخنينا الفران غادي نهبطوا درجه الحراره ل 180 درجه، يعني درجه حراره متوسطه، ونسدو المول ديال الباندمي ديالنا، نسدوه كامل وندخلوه يطيب مده ديال تقريبا 40 حتى ل 45 دقيقه. Donc après que le four soit préchauffé, on va faire descendre la température à 180 degrés, une température moyenne. On va fermer notre moule à pain de mie et on va le mettre à cuire pendant 40 à 45 minutes. هذا هو الشكل النهائي ديال خبز التوست او الخبز الابيض ديالي. نتمنى ان الوصفه ديال اليوم تكون نالت الاعجاب ديالكم، وإلا عجبتكم ما تنساوش تشاركوها مع اصدقائكم وعائلاتكم. نتمنى نلقى تعاليقكم ولايكاتكم. Voilà, notre pain de mie il est prêt. J'espère que la recette d'aujourd'hui vous a plu. Et si elle vous a plu, n'oubliez pas de la partager entre famille et amis. وما بقى لي غير نقول لكم تبقاو على خير. À très bientôt.